خالد جان ویرا غی نوران تا پتہ وی لگی دی کہ اکاؤنٹ وی چا خلوصی دی اکاؤنٹ اللہ ہاں شباد نسا حملہ دوا شباد حالا خالد جان خالد جان اللہ کابل نمبر سلام سرائے حقیقت تا دیر خلیج کی لڑیو او خالد جان یہ دیر عجیباری سوڑ کو ننوے پا کباڑی بوندے انشاءاللہ مڑیر یہ دے مرا زبرداشت کی بینا سراوی رغلی دی دو لیری پلا ماشاءاللہ مردان بل لیری پلا نوران بیا ویرغی نورانگ نا کی لڑی مردان تا فلائٹ یہ شو اللہ ہاں شاباز نسا حملہ کو نسا اللہ مردان ولو بلال شاباز بلال وہ سارا مقابلہ دو دالیا نوران کے لیے دالیا دے مردان نا کی لڑی ویرغی مردان نور رسے دے شاباز علی شاپ اللہ انجاجمین نا کی لڑی اروا سے پتہ ہوئے لگے شاباز نسا حملہ گوا عجیبہ ہوں دیکھا اللہ کباڑی شاباز پچھڑے شوا علیبا اللہ لمبار دے نوران مصور حملہ مصور روان دا لمبر دا دے مردان لیری نادا مصور شکی لڑی دا مصور ویرا گئی نوران تورا سے در پتہ لگی ری شاباز ہاں شاباز حملہ نسا ہاں شاباز نسا وہ شلا ہاں مصور تایا سوابیر دے پورا جان دے پورا دیر تاری کا کیا دیر پورا دیر لگے سمندر دیر وزن دور دا لگا خیر کو جسو یورا غای شاباز دیر زری لوسٹک ڈسٹرکٹ ممبر سمندر خان جنی خیل وسرا ملک خلیل محمود ہندی خیل دا جوڑ اسٹیج تر غلی دا مشہرون دی کبڈی دیر خوان ویر گئی تبے خلق تا شاباز ویر غلر اللہ مصور پیر سے لے بلے کی باندھا پیر سے خلقہ معزت بنے مشرون کشرون السلام علیکم
بیان میں نظرہ ٹورنامنٹ کا ہوں امیش ٹول کبڈی مشرون گن چینی مشتہار سرائی یو شیلی دسی کہا مردان بھی کہا بانی بھی کہا نورنگ بھی کہا پشاور بھی میش ٹولے تیار سول دا مشرون جوڑ کی وہ دیئے خبر کی دین دستہات پوخ لے ذکر دا ٹولے خلق تواندازی چاہا ویلے لیبل اٹسلال پر نورنگ سے دعا پنجو پیون روغلی دی او میشا سول دادا چه شناختی دوزی صحیح بھی پاتا آل بیدائشی پر کمیات پابندی نستا خوچ دائی دے دے علاقے پاشنداوی چونکہ مردان ٹیم سے شکایتوں کو وہ مردان ٹیم دا میرا خرید سولو کچھ میٹ دے لحاظہ لے باؤ کیے داور یہ ٹولو کچھر دا شناختی غلط سا بیٹ شو نوران ٹیم میں ٹول اور پردخ گراؤنڈ بھی آلے بنا کئی مکمل لے پر ختم دے خدا کا چلیے لے بوائے بیانے مردان میں دا تحقیق کو مش کئی مش اخپل اصول پیرا کئی یہاں دا ہر چاہتے پورا دا ذکر دا خال تمرشپین خبروں سیدھا لے بوائے لے لیٹوا چھے خلق خبر ہوئی خیر دائی راز خان دا حقیقات خبر آگا بلو لکھے دے اگرہ دا دا سوئی وقتی کوئی واقعی اشمش دائی مشرون شنائی ادا پروگرام پرابان کو سلا گیم لگیا دا نن مردان با مقابلہ نورنگ تماشائی بھی لوئی خوانونا اخلی تماشائی بزدہ خوزتا ہوں چھے لوئی تارا ہوتا تا گئیے چھے دو سے تارا تا گئیے بے پکاباڑی کلریوں نے چھے لوئی جاز پڑتے بھی دا بیا ویرا گئی ہاں شباب ہاں دینا نورنگ طرف نا مردان تا ویرا گلا دا شباب اس میں دا گئی بسا پیڑے باللہ لمبار دے نورنگ دے چھلی دینا دے مردان خلاف دے نورنگ مردان نا کی لڑی اللہ دیر پتے سے سرا شباس اوشلا حملہ اللہ دا طاقت دا مغیر اپا اوشے کو گوگا دا شباس اللہ مرمان دیکھی سبی جان دیر وزن بوردا دیر اللہ دیرہ درونا خبر آدھو مشکل آدھو مردان کی لڑی آخری کوشش کو خور لمباری اپنی ٹیم تر ہو گئی کبڈی حقیقت تا چیز زبردست تا مظاہرہ بشی گیری ویرا گئی بیا کی شاباس نسا حملہ گوا اوشلا مجھے کہتا ہوتا وہ چھے دو اونا لوڑ مقابلہ مردان با مقابلہ نورنگ مساوی مردان لرینا نورنگ کیم دورہ صدلہ دا حملہ نسا شبا ہاں اللہ وشو جب نشتی کتایا شبا سا نسا نورنگ ورزا لائے مصویر تالیا ہوتا چشکے تماشائی ننا کی کتا خیر دائی نشتی داغا پا نورنگ سے دیر وزن توڑ کی لڑی دا دا دیر عجیبا ہونے کی لڑی ویرا گئی پاتا ویلا گیری وزن خویزیوت دا او کپڑے و تم زکتا بیٹے را گرانا دا جی گیری دائی شاباس پاوش لے مولا شاباس نورنگ اللہ بلال حملہ وی اکڑا پسا پیڑے اللہ داکا باری دو اللہ پسا پیڑے خالد جان بیارہ سے دلا دا خالد جان دیر خطی لڑی دا مردان کے ماشاءاللہ کامن ورگائی دا لامبار دے
چاہو نشد کجھے ججمنوں نے دا فیصلہ اگڑا جو منی دوارے کا سون لائن تا تدی اور شباز کیا ویرا گائی نورنگ نورنگ لینا کی لڑی ویرا گلا شباز ہاں اللہ نسا شباز حملہ کوا اللہ وش اللہ اللہ نسا بدنگی تو لے یہ نورنگ مردان بمقابلہ نورنگ دیرہ خیصہ لے مردان بمقابلہ نورنگ و بیا ویرا غلطہ مصویر دے مردان لرینا نورنگ تا شباز اللہ شباز تو چڑیش والے بابتان کے دو دیر کا خیر رہی مصویر اللہ سامنے بہتا چپوالے اپنے دین کے لیے خیر رہی دنا ماشاءاللہ لا خیر و پاور ویرا غا 13 14 15 ٹان اللہ میرا قائدہ بیا دے مردان نہ کی لڑی میرا غلطہ شاباس نسا حملہ کوا شاباس نسا حملہ کوا وشلا حبال کا جمزہ کے داتا پرے ہو دو نورانگول نبی اخلو سول میرا کرو نا خبرہ دو اللہ تحصیل نظیم نورنگ عزاز اللہ خان قریشی سے اب دے دا پشکیج خان والا اللہ بلے دو سراپات ایدلا یہ ریویجی کا یہ کی لڑی دائی دیتا زبردست کا اپنا ہو دے کہ مردان ہو دے نورنگ کی لڑی دے شدی دا دا بیا ویرا گائی مساویر جمناش کی لڑیا دا دیر زبردست میج کے علا دے پنا زمنوں کو بیا شاباس نسا حملہ گواہا شاباس آخر دے سارا دے جب کہا نورانگ لینا کی لڑی ارہ سے دے مردان تا فلائٹ یہ دا دے مردان پی ایرپورٹ موندے جو اس کی اس کے نورانگ بولے پاتا میں لگے ری شاباس اللہ ہاں شاباس اوشلا بسا پیڑے کو دیکھے لے والا کیا دو شاباس اللہ اشیر پانسرہ دابیا خالد جان ویرا گائی دیر شکی لڑی پا مردان دا پتہ کراؤں دیر لے بیدلی خالد جان و مصویر دے اللہ ہاں شاباس ہاں نسا حملہ کوا شاباس اللہ وشلا دسا پیڑے اللہ سبوں میں دیر قیمتی دیر علی شان دیر سنسانی خیز بھی گیری پتہ گراؤنڈ پر درینی میں بجے سنین رسائی ہے پہلا سیمی فائنل میچ بھی گیری اللہ ویرا غلا دا لیکن جو مرمان دا پہلے تو اللہ خیر دائی دایا مردان کے لیے زبردست کا مجھرہ دیر سلام داس ہو تیرا لمبر دی بیا مصویر ویرا گائی سبوں دیر قیمتی میچتا دیر شٹی مینا میں سراؤزی پہلا سیمی فائنل میں دا مصویر بیا دے نورنگ ور سرا مقابلہ رو گئی دو کچھر بکاو دایا ٹورنامنٹ چیف آرگنائزر اللہ نسی ہے حملہ اوشلا اللہ پتانگے دوش لمبار دے نورا سبو
فائنل میچ بچہ کنا مازائل کی مروت بمقابلہ ملان کیا غیریول دادا سبوت ہے راستے دیا والدراز دگا سبوت ہے قیمتی سے بھی فائنل میچ میرا غلط مصور دیل آباد مردان خیر مردان ٹیم نو ہے نورنگ بولا دیر قیمتی دیتا ہوں دیا لگا تایوریدو نورنگ لگا اللہ خیر وقازن بارا تیرا کان روزن شاپیری والداشتان دا ودا ماشاءاللہ اللہ دے پا نظر رکو نورنگ لگی نبیہ ویر اغلا دا آن شاباز اللہ وصلا آج پاردہ دے خلائی وغلا کانا مالا دا گئی ہے خیر لگتا اللہ سیڈینا جنگیری ہفتے مشو دیرہ زبردست تاریخی مقابلہ پانچواں زیاد مرحوم کبڈی ٹورنامنٹ سپوتا میں پہلا سیمی فائنل